ذکر سرکار سن کے ہر عاشق رسول دا دل شاد ہے۔ ہن جس نعت خان بارگاہ رسالت وچ پیش کرنی اپنی فریاد ہے، اس آن والے نعت خان دا نام محمد عامر شہزاد ہے۔ محمد عامر شہزاد صاحب تشریف لیا کے حاضری پیش کردے نے، سارے دوست مل کے حضور دی بارگاہ وچ ہدیہ درود و سلام پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک صدق العظیم۔ معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ ساگر بھائی نے ماحول تے اس طرح کا کر چھڑیا ہے، اچھی بولو سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ سارے دوست اکل اجپال دی بارگاہ وچ جھوم جھوم کے نظریں کے پیش کیجئے، ایسے درود پڑھنا ہے مدینے میں زہرا کا بابا راضی ہو جائے، اس محبت اور اس عقیدت دے نال درود پڑھنا ہے کہ اسی درود پڑھ رہے ہیں تے آقا درود سن رہے ہیں، اچھی بولو سبحان اللہ۔ سارے مل کے پڑھ لو، صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ۔ پھر ایک بار پڑھ لو، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا یار دیوانے دا جوڑے وکھا مینو حسنین دینا حسنین دینا نے دا تے بابل مایا، سبحان اللہ، تے بابل مایا ایک سونا پھر بھی تو مایا۔ جنوں جنوں سونا لگتا ہے وہ ذرا میرے نال مل کے پڑے گا، ایک سونا تو لگنے ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا، اور مل لین دینا یوسف نو جی آکو سبحان اللہ، خود آپ تے وک جاندی ساگر بھائی، مل لیندی نا یوسف نو خود آپ تے وک جاندی، اکھیاں دی وی سک لہندی ٹھنڈ سینے چ پہ جاندی، تک لیندی زلیخا دے تک لیندی زلیخا دے تصویر محمد دی
ਕਹਿੰਦੀ ਇੱਕ ਸੋਹਣਾ ਤੂੰ ਲੱਗਣੇ ਇੱਕ ਸੋਹਣਾ ਤੂੰ ਲੱਗਣੇ ਦੂਜਾ ਫੇਰ ਵੀ ਤੂੰ ਆਇਆ ਇੱਕ ਸੋਹਣਾ ਤੂੰ ਲੱਗਣੇ ਇੱਕ ਸੋਹਣਾ ਤੂੰ ਲੱਗਣੇ ਦੂਜਾ ਫੇਰ ਵੀ ਤੂੰ ਆਇਆ ਉੱਚੀ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਆ ਕੋਈ ਮੁੰਡੀ ਵੇ ਕਮਾਦਾਂ ਦੀ ਸਾਗਰ ਭਾਈ ਮੁੱਢੀ ਵੇ ਕਮਾਦਾਂ ਦੀ ਨਾਲੇ ਮੇਰਾ ਨਾ ਹੀ ਲੱਗਦਾ ਨਾਲੇ ਜਾ ਫਰੀਆ ਨਾਲੇ ਮੇਰਾ ਮਾਹੀ ਲੱਗਦਾ ਨਾਲੇ ਜਾ ਫਰੀਆਦਾਂ ਦੀ ਔਰ ਕੌਸਰ ਵੀ ਨੀ ਕੀ ਹੈ ਜੰਨਤ ਵੀ ਨੀ ਕੀ ਹੈ ਕੌਸਰ ਵੀ ਨੀ ਕੀ ਹੈ ਜੰਨਤ ਵੀ ਨੀ ਕੀ ਹੈ ਸੱਚ ਪੁੱਛੋ ਤੋ ਅੱਲਾਹ ਕੀ ਰਹਿਮਤ ਵੀ ਨੀ ਕੀ ਹੈ ਹੈ ਦੋਨੋ ਜਹਾਂ ਯਾਰੋ ਹੈ ਦੋਨੋ ਜਹਾਂ ਯਾਰੋ ਜਾਗੀਰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਹਿੰਦੀ ਇੱਕ ਸੋਹਣਾ ਤੂੰ ਲੱਗਣੇ ਲਹਿਰਾ ਕੇ ਝੰਡੇ ਬਣਾ ਕੇ ਪੜ੍ਹੋ ਤਾਂ ਕਿ ਰੋਜ਼ੇ ਮਾਸਟਰ ਨੂੰ ਇਹ ਹੱਥ ਗਵਾਈ ਦੇਣ ਕਿ ਅਸੀਂ ਸਰਕਾਰ ਦੇ ਮਿਲਾਦ ਦੇ ਵਿੱਚ ਝੰਡੇ ਬਣੇ ਸਾਂ ਉੱਚੀ ਪੜ੍ਹੋ ਇੱਕ ਸੋਹਣਾ ਤੂੰ ਲੱਗਣੇ ਇੱਕ ਸੋਹਣਾ ਤੂੰ ਲੱਗਣੇ ਦੂਜਾ ਫੇਰ ਵੀ ਤੂੰ ਮਾਇਆ